خدا تو مردم ببو بیمارے بلکہ سکیاں بیمارے بلکہ عہدے پاشپادی مردمانی تراولا کہ چچو زیم بوتگن تی شوہازگا خدا تو گپاں بد مبر منزانہ تو خدا ہے منزانہ بادشاہ یہ منزانہ سازگار یہ منزانہ روزگار یہ بلے ای آدم عبادگاں جیڑاں دگر تو پرچہ بی توار بی بلا تو بلکہ چم بستگاں یا واب کب تگے کیچ مگن دے جا رواں. اچھا دیمہ لکھتے کہ منی او بادشاہ بچار منی زمین نہ کم مکی بچار چونی آسی روح کو تک تی ساشتگیں ای مردمہ تی جوڑ کرتگیں دلوتا آسماندارن ہر گسا تو صحیح نئے تی قرآن ستکگیش تو پرچہ ہچ نہ گوشت پا برائمہ تو آس پل کو تنت پا یونسا تو مائی کے لاپ لوگی کت پا محمدہ تو موکوانی تند بست تو پرچہ پا سمیرے تیر آپ نہ کت ایزانہ تی وطی نیت سوال کرنے گئے ترا دوست نبو پرچیت ترا دوست نبوت پرچیا ای واجئی ای کستری ای مستری تی کرا دارا مانئی موش کتا تو درسنا چارے یک حساب گوڑا ای داندلی چی خدا او جہان بادشاہ تو سرپدے چنچو بزگی تو سرپدے کے چنچو بزگی پا چنچو ناز چنچو پاس مادرہ جتک پریشی پہازگا خدا تو مردمی ببو گوڑا تو زانے چورہانی جاورا گوڑا تو زانے بی زمینی چنچو گرانی جیڑئی گوڑا تو زانے سر مچاریں سر چیا وطن کننت گوڑا تو زانے مامائی قدیر پرچے انچو پند جنت تو بس مردمی ببو بیا دمانی سیل کا ای بیریاں کازماسا سرجمی کے کس کسگی نینت خدا من یو بادشاہ تو باریں شپا پا گوجن روچ کو تگ تو باریں شپ پا گوجن روچ کو تگ تو باریں کوان در پدر بوتگے تی باریں لوگ ستکگا تو باریں چونڈی نان پنڈے تگ نزانہ پرچہ نشکنے منی آو زاریاں خدا او کازما سے بادشاہ تو بس مردمی ببو بیاوتی قرآن بس پہازگا بیاوتی قرآن بس پہازگا مجیب ولی